ویلھا منڈا کہیں دا نئیں۔ یعنی ویلھا منڈا اردو چ، میں اپݨی سرائیکی ٻولی زیادہ ٻولیاں، ویلھا منڈا کہیں دا نئیں۔ اردو چ ٻولی تاں تہاکوں ݙساں، ویلھا منڈا کسی کا نہیں ہے۔ ٹھیک ہے نا؟ ویلھا منڈا کسی کا نہیں ہے۔ ویلھا منڈا کہیں دا متر کانو یار۔ ویلھا منڈے دے بارے متاں تساں آکھو بھئی ویلھا منڈا تیرے کیتے ایں ہے تے اوں ہے نا۔ کہیں دا کچھا کانو ویلھا منڈا۔ ہاں۔ السلام علیکم۔ سنگت ساتھ، دوست، ویور، سبسکرائبر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سیٹ ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں امید کرنا تساں سارے بھرا خیریت نال ہوسو، ٹھیک ہوسو۔ بھرا میں ہاں مظہر عباس، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پیو، سرائیکی ٹی وی چینل۔ بھرا ویڈیو شروع کرݨ کے پہلے ہک چھوٹی ریکویسٹ، میرے یوٹیوب سرائیکی ٹی وی چینل کوں کر گھنو سبسکرائب تے ول کرنوں ویڈیو شروع۔ دعا کرنا تے اللہ پاک جیڑھا جیڑھا بندہ میری ویڈیو پوری ݙیہدا پئے، سکپ نہیں کرنا، پوری ویڈیو ݙیہدا پئے، دعا کرنا تے اللہ پاک اوکوں کامیابی ݙیوے، اللہ پاک اوکوں کوئی پریشانی نہ ݙیوے، اللہ پاک اوکوں زندگی ݙیوے، اللہ پاک اوکوں اوندی دل دی جیڑھی نیک حاجات ہے پوری کرے۔ بھرا، اڄ میں ویلھے منڈے دے بارے ٹاپک ہے ویڈیو دا، ویڈیو ویلھے منڈے دے بارے ٹاپک ہے۔ یار ݙیکھو، یقین منو، یقین کرو، قسم ہے رووݨ آندے۔ جیڑھا اٹھدے ویلھے منڈے دے بارے ویڈیو۔ ایسی میں ویلھے منڈے کوں ملݨ ویندا پیاں۔ ایسی میں ویلھے منڈے دا ٻہوں وݙا فین ہاں۔ ویلھا منڈا میرے کیتے دعا کر۔ ویلھا منڈا میکوں فری پروموشن کر۔ تساں سوچیندے ہوسو بھئی اڄ اے بھی ویلھے منڈے دے بارے ویڈیو بݨاوے، میکوں کانی ویلھے منڈے دی ضرورت۔ میکوں اللہ دی ضرورت ہے۔ میں اللہ دا یقین رکھنا، ویلھے منڈے دی ضرورت کانی۔ اے تہاکوں ݙسݨ چاہنداں، یقین کرو، ہک نکا جیہا ٻال ہے، چینل بھری پئے، رو رو کے آہدا پئے، ویلھا منڈا، میں تیرا دوست ہاں، میکوں دعا کر۔ کمال ہے یار، او آپ اتنا وݙا یوٹیوبر ہے، میں کہ وݙا یوٹیوبر ہے او۔ اوکوں رو رو کے آہدا پئے، میں ویلھا منڈا، میکوں دعا کر۔ ونڄ کے اوندا چینل ݙیکھ سڳدو، اوندے چینل دا نام ہے چاند سرائیکی منڈا۔ سݨے وے، اوندے چاند سرائیکی منڈے دے وچ نا، اوندی ویڈیو جو ݙیکھسو۔ او آہدے، ویلھا منڈا، میکوں دعا کر، ویلھا میں تیرا دوست ہاں۔ یار حکم ہے کہ میں کہ اللہ بھل ڳئے۔ اوکوں جیڑھا اوندی ویڈیو بھریندا پئے، جیڑھا اوندی ایڈیٹنگ کریندا پئے، او اے نہیں سمجھدا بھئی اللہ کوں یاد کر۔ یقین منو یار، اللہ دی ذات دے اتے جیڑھا بندہ بھروسہ کرے نا، اللہ دی ذات دے، جیڑھا مسلمان ہے نا، اللہ دی ذات تے بھروسہ کرے، قسم ہے ہک نہ ہک ݙینہہ ضرور وائرل تھی ویسی۔ میں اللہ دا شکر ہے، اللہ دی کرم نوازی ہے، اور اللہ دا لکھ لکھ احسان ہے۔ یقین منو، میں اڄ کل نہیں درکیا کہیں وݙے یوٹیوبر دے پچھوں، ٹھیک ہے نا۔ میکوں کامیابی ملی ہے، میں اپݨی محنت کیتی ہے، اللہ دے در تے جھکیاں، اللہ دی آس ہئی، اللہ دے اتے بھروسہ۔ کیوں؟ میکوں ہوں پیدا کیتے، ہوں خالق دی ذات پیدا کیتے۔ اوں رحیم غفور ہے او۔ بندہ اوندے اتے بھروسہ کرے، اوندے اتے آکھے، اللہ سئیاں، میں بیمار ہاں، اوں کے دعا منگے یار۔ میں تے دعا منگدا اللہ پاک، جیڑھا او سرائیکی منڈا ہے، چاند سرائیکی منڈا، اوکوں تے میں دعا ولا ہی دعا کرساں، اللہ پاک اوکوں شفا ݙیوے، اللہ پاک اوکوں صحت ݙیوے یار۔ یقین منو، رو رو کے دعائیں منگی پئے۔ آہدے ویلھا منڈا میکوں دعا کر۔ سارے یوٹیوبر ہن جیڑھے، میکوں سارے دعا کرو۔ یار یقین منو، رووݨ آندے یار، قسم ہے رووݨ آندے۔ اللہ دی آس کیوں نہیں رکھیندے؟ اللہ تے بھروسہ کیوں نہیں رکھیندے؟ کیا مسلمان نوے؟ مسلمان نوے، اللہ تے بھروسہ نوے رکھیندے؟ مسلمان نوے؟ یار، مسلمان ہو تو پچھے اللہ تے بھروسہ رکھو یار، اللہ دے اتے یقین رکھو یار۔ قسم ہے قرآن پاک دی، میں اللہ پاک تے یقین رکھ کے اڄ میں ایں منزل کامیابی دی سیڑھی تے پہنچاں۔ یار، اللہ دے اتے یقین رکھ ݙیکھو، اگر مسلمان ہو نا، مسلمان ہو، مسلمان ہوݨا ثبوت ݙیو۔ اللہ دے اتے یقین رکھو، کہیں دے پچھوں نہ دھرکو۔ ویلے منڈے دے پچھوں نہ دھرکو، ویلا منڈا کہیں دا متر نہیں۔ یقین منو، میں ویلے منڈا جیڑھے میݙے ویڈیو ݙٹھے نا، ویلے منڈے میݙے نال رابطہ کیتے۔ تے میں ویلے منڈے کوں آکھیا، میں کہ توں پروموشن دے کتنی پیسے گھندیں؟ ویلے منڈے کیا آکھے، میں 50,000 روپے گھنداں۔ کیا آکھیس؟ پروموشن دا میں 50,000 گھنداں۔ کیا کریسی؟ صرف پروموشن، صرف اپݨے چینل ہی، میݙے چینل دا آکھسی، ٹھیک ہے نا، میݙے چینل the link لا ݙیسی، اے 50,000 گھنسی۔ میں کیا فائدہ اوکوں؟ کیا فائدہ ملݨے تہاکوں اوکوں آکھݨ دا؟ او بارے اللہ تے یقین رکھو، اللہ تے اتے بھروسہ رکھو۔ میں یقین نال آہدا پیاں، اللہ پاک دی قسم ہے، یقین منو، دربار، میں سخی سرور دی دربار دی قسم کھا کے آہدا پیاں، قرآن مجید دی قسم کھا کے آہدا پیاں، میں اپݨی محنت کیتی ہے، اپݨی محنت اتے میں کامیابی میں حاصل کیتی ہے۔ اللہ پاک دے اتے بھروسہ رکھو، اللہ پاک دے اتے یقین رکھو، ویلے منڈے دے پچھوں نہ دھرکو۔ تے دعا کریسو اوں معصوم ٻال کیتے جیڑھا سرائیکی منڈا ہے، چاند سرائیکی منڈا، اوکوں اللہ سئیں شفا ݙیوے۔ تئیں کنوں انت، اگر میری ویڈیو تہاکوں اچھی لڳے تے ہک لائک کر چھوڑیسو، سنگت ساتھ دوستوں کوں شیئر ہی کریسو۔ میݙے یوٹیوب سرائیکی ٹی وی چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ گھنٹی دا نشان ضرور دبیسو، کیوں میری آوݨ والی ولا ویڈیو، ولاگ، ڈرامے تساں تک آسانی تک پہنچ سڳے۔ والسلام۔